دارجا كلن قد محجي سرح كون فيديوهات ببزحي اتناي كومنت بتاعت صحيفه زريعه كومنت بارنتايا قدم اذا فيسبوك اكونت يتخفتا خلخو استطقم كل اوتر تليفون وي دما تستطقم كل سيم كارد حجي سلا طفاتني وي تا نمبر مساي سلا زيلاس دقيمه باسورد خسر حلو وي دما تا اكونت خفتو انت دلخو እቲ ዝመፅእ ኮድ ናፍታ ዝጠፍአት ቁፅሪ ቴሌፎን እንዳኸደ ወይ ናፍታ ዝጠፍአት ኢሜይል እንዳኸደ ኣሸጊርኒ እሞ ብኸመይ ክፈትሖ ክእል ዝብል ብብዝሒ ኣብ ዳርጋ ኣብ ነፍሲ ወከፍ ቪድዮታት ትመፅእ ኮመንት እያ ስለዚ ብጣዕሚ ገዳሲት እያ ማለት እዩ በርከስ መብዛሕትኡ ግዜ ሓንሳብ እቲ ኣካውንትና መጀመርያ ምስ ከፈትናዮ ብድሕሪኡ ሓንሳብ ኣብቲ ሞባይልና ስለ ዝተኸፍተ ትሚልና ጥራይ ኢና ንጥቀም ክሳብ ኣብቲ ፀገም ንወደቕ ወይቲ ኣካውንትና ደጊምና ክንከፍቶ ይኹን ወይ ድማ ኮድ ክንቅይረሉ ክሳብ ኣብ ንደሊ ኣይንዝክሮን ናብ ከፊትናዮ እንታይ ዓይነት ቁፅሪ ቴሌፎን ኣብኡ ተመዝጊብሎ ኣይና ኢሜይል ኣብኡ ሴቭ ኮይኑሎ ኣይንሪኦና መብዛሕትኡ ግዜ ስሚልና ኢና ክንጥቀም ፀንሕ ድሓር ግን ሃንደበት ሞባይልካ ትጠፍእ ትስራቕ ወይ እቲ ኣካውንትካ ሓንሳብ ደጊሙ ዝኾነ ነገር ምስ በለካ ሽዑ ተመሊስካ ተረኣኻ ዋእ ናይ ቀደም በያዛ ቁፅሪ ወይ እዚ ቁፅሪ ዝዳ ናይ ቀደም ድየልን ምሳይ ባል ጠፊአ ኣበየን ገይረ ዳ ከፍቶ ኢልካ ብፀገም ተወድቕ ማለት እዩ ስለዚ ቅድሚ ዝኾነ ነገር ምግጣሙ ኩሉ ግዜ ኣበይናይ እንታይ ዓይነት ኢሜይል ይኹን እንታይ ዓይነት ቁፅሪ ቴሌፎን ተመዝጊብሎ ኣቐዲምካ ከተረጋግፆ ኣለካ ማለት እዩ ሰላም ኩራ ተኸተልቲ እንኳዕ ደሓን መፃኹም ሎሚ ከኣኹም ኩሉ ግዜ ሓንቲ ሓጋዚትን ኣገዳሲትን ዝበልክዋ ቪድዮ ሒዘ መፅእ ዘለኹ ስለዚ እምበር ኣብዛ ቪድዮ እንታይ ኢና ክንገብር ኣብቲ ናትና ፌስቡክ ኣካውንት ከይድና ኣይናይ ኢሜይል እዩ ኣይናይ ቁፅሪ ቴሌፎን እዩ ተመዝጊብ ዘሎ ትኽክል ኣሎ ድዩ የለን ከይድና ከነረጋግፅ ኢና እንተ ደኣ ኣብኡ ጌጋ ተሪእና ክንድምስሶ ኢና እንተ ደኣ እቲ ኣብኡ ዘሎ ትኽክል ተልዩ ከዓኒ ዋላ ከመይ ጌርና ካልኣይ ሳልሳይ ኢሜይል ንውስኸሉ በርከ ኣብ ዝኾነ ግዜ እንተ ደኣ እቲ ሓደ ኣካውንት ተጠፊእና በቲ ሓደ ጌርና ሪካቨር ወይ ድማ ክንመልሶ ከም ንኽእል ስለ ክሕግዘና ዝኽእል ማለት እዩ ብዝሕ ዝበለ ኣካውንት ኣብኡ ተእተኻሉ ተመራፂ ማለት እዩ ስለ ዘይፍለጥ ኩሉ ግዜ ሓንቲ እንተ ደኣ ኮይና ኣብኣ ተመዝጊባ ዘላ ቁፅሪ ቴሌፎን ትኾነ ወይ እታ ኢሜይል እንተ ደኣ ንሳ ንባዕላ ከዓ ጠፊኣትካ ወይ እቲ ናታ ኮድ ከዓ ተረሲዕካዮ መእተዊ የብልካን ማለት እዩ ስለዚ ክልተ ሰለስተ ኣብኡ ደሪብካ ተፀናሕካ ተመራፂ መብዛሕትኡ ግዜ እቲ ሓንቲ ብጠፋእሉ ግዜ በቲ ሓንቲ ትጥቀም ማለት እዩ ስለዚ እቲ ሓንቲ ኢሜይል ተሲእንከያ ናብቲ ሓንቲ ትሰዶ እቲኦም ወይ ድማ ቶም ፌስቡክ ዝሰዱልካ እቲ ኮድ ብኡ ጌርካ ድማ እቲ ናትካ ኣካውንት ደጊምካ ክትከፍቶ ትኽእል ማለት እዩ ኦኬ እምበር መጀመርያ እንታይ ኢና ክንገብር ናብቲ ናትና ፌስቡክ ኣካውንት ብምኻድ እቲ ፌስቡክ ኣካውንትና ክንከፍቶ ኢና ማለት እዩ ስለዚ ፍታ ፌስቡክ አፕ ከይድና እቲ ኣካውንትና ንኸፍቶ ከም ንሪኦ ዘለና ድሓር ምስ ከፈትናዮ ኣብዚ ኣብ ታሕተዋይ ሸነኽ ኣብዚ የማናይ ሸነኽ ማለት ንሪኣ ዘለና እዛ ሰለስተ ሕንፃፅ ዘለዋ ሜኑ ትብል ዘላ ኣብኣ ክንጥውቕ ኢና ማለት እዩ ብድሕሪኡ ኣብኣ ምስ ጥወቕና ከምዚ ኢሉ ክመፀና እዩ ድሓር እንደገና መሊስና ኣብ ላዕሊ በዚ የማናይ ሸነኽ ምልክት ዝገበረልኩም ዘለኹ ብዛ ሰቲን ምልክት ዘላ ኣብኣ ኣቲና ኣብታ ሰቲን ንጥውቕ ማለት እዩ ናብ ሰቲን ንኸይድ ብድሕሪኡ ከምዚ ኢሉ ክመፀና እዩ ኣብዚ ብዙሕ ነገር ክንገብር ንኽእል ኢና ኣብዚ ሕጂ ግዜ ግን እታ ላዕለወይቲ እያ ትድልየና ዘላ ማለት እዩ እዚ ኣካውንት ሰንተር ትብል ዘላ ኣብይና እቲ ኣምፂና ዘሎ ጉዳይ ክንገብሮ ማለት እዩ ስለዚ ብዚኣ ታሕተወይቲ ሲ ሞር ትብል ዘላ ኣብኣ ክንጥውቕ ኢና ብድሕሪኡ ከምዚ ኢሉ እቲ ኣካውንት ሰንተር ክመፀና እዩ እንደገና መሊስና ቁርብ ስክሮል ጌርና ንታሕቲ ወሪድና ኣብዚኣ ካልአይቲ ዘላ ፐርሰናል ዲቴይልስ ትብል ኣብኣ ንጥውቕ ማለት እዩ ድሕሪኡ ከምዚ ኢሉ ናትና ፐርሰናል ዲቴይልስ ክመፀና እዩ ብዚ እቲ ተወለድናሉ ዓመተ ምህረት ካልእ ብዙሕ ነገር ማለት እዩ ድሓር ኣብዚኣ ቀዳመይቲ ኮንታክት ኢንፎ ትብል ዘላ ኣብኣ ክንጥውቕ ኢና ብድሕሪኡ ከምዚ ኢሉ ናትና ኮንታክት ኢንፎርሜሽን ኣብዚ ክመፀና እዩ ከም ትሪእዎ ዘለኹም ናተይ ሓንቲ ኢሜይል እያ ዘላ ፅቡቕ ኣይኮነን ግን ነዛ ቪድዮ ንምስራሕ ኢለ እየ ከምኡ ገይረዮ እቲ ናትኩም ድማኒ እቲ ቅድሚ ሕጂ ክትከፍትዋ ከለኹም ተጠቐምኩምሉ ኢሜይል ድዩ ቁፅሪ ቴሌፎን ድዩ ገለ ኣብዚ ክመፀኩም ማለት እዩ ስለዚ እንታይ ትገብሩ ትሪእዎ ትኽክል ኣሎ ድዩ ኣብዚ ቁፅሪ ቴሌፎን ተፀኒሕኩም እታ ናምበር ኣላ ድያ ክሳብ ሕጂ ምሳኹም እንድሕር ኢሜይል ተፀኒሕኩም ከዓኒ እቲ ኢሜይል ክትከፍትዎ ትኽእሉ ዲኹም ፓስወርድ ትፈልጥዎ ዲኹም ምናልባሽ እንድሕር ደኣ ፌስቡክ ናብኡ ኮድ ተሰጀሙልኩም ከፊትኩም ከተምፅዎ ትኽእሉ ዲኹም ትሪእዎ ማለት እዩ እንተዘይኮይኑ ድማ ከመይ ጌርኩም ድምስዎ ከሪእኩም ማለት እዩ ሕጂ ግን እንድሕር ካልእ ሓድሽ ቁፅሪ ተደኣ ኣለኩም ወይ ሓድሽ ኢሜይል ከተእትዉ ደሊኹም ኣብዛ ታሕተወይቲ ጠዊቕኩም ኣድ ኒው ኮንታክት ትብልዋ ማለት እዩ ድሕሪኡ ከምዚ ኢላ ምርጫ ክትበኩም እያ ኢሜይል ዲኻ ኣድ ክትገብር ደሊኻስ ወላ ቁፅሪ ቴሌፎን ኢኻ ክትእትዉ ደሊኻ ወይ ኣብዚ ክትምዝግቦ ደሊኻ ትለና ኣላ ስለዚ ኣነ ካብ ተመኩረይ ክልቲኡ ተገበርካዮ ተመራፂ ኮይኑ ይስማዓኒ በርከ ተሓንቲ ኣብ ትበላሽወካ ወይ ተሓንቲ ኣብ ትስእኖ በቲ ሓንቲ ጌርካ ነቲ ኣካውንትካ ደጊምካ ክትከፍቶ ትኽእል ኢኻ ማለት እዩ ስለዚ በብሪጋ ክልቲአን ከመይ ጌርና ከንመልአ ንኽእል ከሪእኩም እየ
نعمل نبل قداميتي قطر تليفون كم يجينا نمل أبزاني نمبر يخطو دليل مسبلنا كم زي لا أتي نمبر ناخذ نمل أخذ بنا دحر أتي هاجر زلنا وبزاف تشينج تبزلا أبزي طويانا أتي زلنا هاجر مجمر قطرنا أتي موبايل نمبر سلا زدلنا مالتي نمرت ناتي كم نريد لنا نعمل نيزلاند جري اللغو أبزي تدمروا سلاسن حدا نيوز جمر بدحريو كابتي بدحري زلو قطي أبستحتي مالو مالتي زحجة أنا نورمال ساكت قطر إذا مالو زلو تخكلا يكونن دحر دان مسبلنا قطرنا ملينا دحر أبزي تحتي نيكست نبلا مالتي سلازي إذا أنت ياخد قبر توم فيسبوك نحنا مخانا كرقا قوش لزلوهم كود نافتيا قطري كسدو لنا مالتي نبزا قطر تليفون زيا زمت كود اللو مالتي السودماني بي اس ام اس دي خمس انا دحر كابو مصينا بدحر زي نيكست مسبلنا ابزي نملو مالتي اتي زمت انا كود ابزي نملو بز ما قد غيرهم دمات كود انت تخكل تملينا توم عند فيسبوك نحنا مخانا وي دماناتنا مخانو تي اكونت ارغاغيص مالو مالتي اتي قطر دما كابزي حدي ساعه جميره ابتناتنا نايتي كونتاكت انفورميشن اقديم زرأخم او اخت مزغبا مالتي نسخه انت يزغبر شعو قال غزي ولا بتا قطر تليفون غيرنا كنكفتو نخيل لوجين كنغبر نخيل وي دماني باسورد كنقير تديلنا يكون قال نغير نغبر تديلنا نابتا قطر تليفوننا اس ام اس نداسدودو نحنا مخنا نخرجاغط يخلو مالتي سلازي كم نريو زلنا ناتي حجي ازي بيندين انفورميشن دالو كم زولكم تقطر تليفون تخكل سلازي نبر مالتي انت دا ايميل كلا كان اتو ديلنا خا كم تاني انتو يجينا ميسنا أوزعنا إيميلنا أتكون قبل ليلنا نبلا تحريو لك كم تاني تأوزر تليفون إيميل حدش كنت أحب زيك عجل كتبنا إعمالتي سلازي أتي ناتكم إيميل بزح جزية تتقوم الزلخم مالتي أبز تملقوه دحر أتي إيميل مس ملاكمو أبز نيكست بلو مالتي حجي كم نريو زلنا ناتين تايد لنلو إذا إيميل زي أب كلا أكاونت لا تتقن كله إذا إيميل زي أب كلا أكاونت تتقن كلا إياها كلا إيميل كتأتو لك قبل نلوس لذي تبز تأتو إيميل قد محجي تتقن كملو أب كلا أكاونت كخوني ولا مالتي توم فيسبوك لازم فلتو حنت إيميل حنت أكاونت تكون هالواس لزولو مالتي لذي تا إيميلكم تدأ زحجي مساهم زلا أب كلا أكاونت تتقنكم لا تقنكم كلا أكاونت ممكن تكفت تدخليهم كلا إيميل كفيتكم أبس تمزجوا مالتي سلازي نعي كتحلفني كالت نصهم جن اتي ايميل ناتكم ابزي تمسحهم زل مالتي ابزي غيركم عملت انا حجي ساكت ايميل ما اقول له نحجي محذف نخوننا المرأي خوننا مالتي صوم قات ناتكم تخكل ايميل ابس ملو مالتي حر نيكست بلو كم زولكم انا از ملاكو ايميل صقيله ساكت نورمال سلازخونه زخونه زمص ان كود يلن مالتي نعهم كن نابتا ايميلكم تخكل ايميل سلتملو ناب ايميلكم كود كمصكمي حمشة دين شديش قطر مالتي السن كو امتيخم ابزي اتملون دحر نيكست بلوا بخوم دما تاع ايميلكم لك كم تاع قطر تليفون قديم ناس قبرنا ابتا فيسبوك اكاونت كتمزغايا وي دما سيف كتكوني مالتي حجي كم نريو دلنا خلتين زين حجي مزغب كون قطر تليفون ايميل قيح ملكت غيرن هيبنا لو زدماني صبوق غيرو خمسة تمزغب مالتي توم دا فيسبوك سي تخكل اكاونت مخانو كرغاغوت يكالون مالتي زلو سلازي صومغن تخكل مس ملاكمو كم زي يكونانين بتخكل كمزغباين بتوعي كمزغباين مالتي سلازي انت دا دحر انا زين اكاونت كندم سنديلنا خاني دكعبا نطوق دحر ابزا انا عملت زي قطر تليفون مالتي ديليت لا نمبر نبلا ندحدا ناي قدم زطفات قطر تليفون تمزغبات اللي افت اكاونت خو مالتي دحر ابز انتي زبن لو ملكت ديليت كتبلو وي كدمسو متي خلى هذا قطر تليفون سلازي انت دا اكاونت خاط فيو ويتي باسورد خاط فيو كان بحاجش دقيم كحت كفته تدا دليخا از قطر تدمسو سلازلخا خط كملاي تخليها مالتي سلاز رغصنيا ديخا تدمسوهم زلها تبلنلا ورغصنيا الكا شعون تدا رغصنيا تاكينكم ديليت تبلو مالتي سلازي تاع قدم زطفات قطركم ديا تمزغيبات صنحات اتي كود ناب اندا خد زشغركم نبره بخمس مقاد غيركم كابتي اكاونتكم تاليوا مالتي تقليلا كابتي اكاونتكم كدم ساسيا مالتي تا استفقت نمبر نتا ايميل دما خمو تدا استف ايميل حجك تكفتو زي تقولوا ايميل تدا سيف كوينات صني حبتي اكاونتكم لك احنا زا زبلكم افتا ايميل طويكم ديليت ايميل ادرس تبلو ابدي ادما دحر እንደገና لك امتا قديما زبلتنا نتا اوزر تليفون كندم سخلنا
عبز دما ميسا متنقطعت بنا لا حجي دليت تلكايو زي ايميل تمليس كامل تويبل كان ويدما زغانا نقر تقاطيمو دقيم كختاتي تخيلني خا يبلنا لو مالتي سلازم احنا كن سلا رقصانياتات زغنا دليت لنا مزجيبنا يلا مالتي الينين بدحريو تين كلن اذا مزجبكم انا ابزي كما تاخومين مالتي تين زاتكم من اوتر تليفون تكون ولا تا ايميل ناتي كم نريزلنا حنتي ايميل يازلا كم زبلكم صبو ايكونن غير يزلخو ግን ነዛ ቪዲዮ ኮነን ኢለ ሓንቲ ኢሜል አትሪፍ ያዘለኹ ምር ኣብቲ ናተይ ትክክል ኣካውንተይ ክልተ ኢሜል ቁፅሪ ቴሌፎንን ከምኡ ማለት እዩ ትክክል ዝኾነ እዩ ዘለኒ እምበርከ ዝኾነ ነገር ተኣጋጢሙ ተመሊሰ ብኡ ገይረ ክኸፍቶ ስለ ዘለኒ ወይ ድማ ክኸፍቶ ስለ ዝኽእል ማለት እዩ ስለዚ ቅድሚ ዝኾነ ነገር ምግጣሙ ኣብዚ ሕጂ ግዜ ዋላ እንተ ደኣ ኣካውንትኩም ኖርማል ኣብ ሞባይልኩም ከፊትኩም ትጥቀሙሉ ተለኹም ኮይንኩም انت عينت انفورميشن وين انت عينت ايميل يو ويت ቁጥር ቴሌፎን ተመዝጊብሎ ኣብዛ ሕጂ ዘራእኹም ከይትኩም ቸክ ትገብርዎ ወይ ድማ ከተረጋግፅዎ ጽቡቕ እዩ ማለት እዩ ተዘይ ኮይኑ ተመልካ ክትጥቀም ፀኒሕካ ከምቲ መጀመርያ ዝበልኩም ሃንደበት እንተ ደኣ እቲ ኣካውንት ወይታ ሞባይል ጠፊኣ ወይታ ኣካውንት ሎግ ኣውት ኮይኑ እቲ ፓስወርድ ረሲዕካዮ ከም ሓድሽ ፓስወርድ ወይ ድማ ሓድሽ ኮድ ክትሰርሓሉ እንተ ደኣ ደሊኻ እቲ ኡዝ ተመዝጊቡ ቶም ዳ ፌስቡክ ሒዞሞ ዘለዉ ቁፅሪ ቴሌፎን ይኹን ካልእ ነገር ጌጋ ስለ ዝኾነ ኮድ ናብትያ ዝጠፍአት ድያ ወይ ድማ ናብትያ ናይ ቀደም እሶም ቀደም ዝፈልጥዋ ቁፅሪ እዮም ዝሰድዎ ስለዚ ብኡ ምክንያት ስኻ ድማ ተመሊስካ ክትከፍቶ የፀግመካ ወይ ድማ ፀገም ትረክብ ክትከፍቶ ከለኻ ማለት እዩ ኦኬ እምበር ኩራታተልቲ ናይ ሎሚ ቪድዮ እዚኣ ነይራ ተስፋ ይገብር ፈቲኹም ክትኮኑን ሓጋዚት ኮይና ክትረኽብዋን انت دا زخون عين تحتو عليكم اب كومنت صحف ليكم بصحفات ملس تخوين بصحفات كحجزكم كفتني تزي كوين خاني فيديو كسرحه قدسنا تليو خا بفيديو ملكع سريحه كحطوكم كملسو كفتني عاوز مسمع علتات بخالق تمساسه فيديو حساب نرخب تشاو